میں امید کرنا کہ میرے سارے سڄݨ ٻیلی بالکل ٹھیک ٹھاک تے خوش باش ہوسو۔ دوستو، ایویں دل مونجھا تھیا ٻیٹھا ہئی۔ کافی عرصہ تھی ڳئے دوستیں نال لائیو گپ شپ نہیں لئی۔ تاں ڈھیر عرصے دے بعد ہک دفعہ ولا تہاݙا ساݙا سانگا بݨیا لائیو تے۔ جیڑھے دوست ایں وقت یوٹیوب تے میکوں سݨدے ٻیٹھن، سبسکرائب کریسو اور شیئر لازمی کریسو اور کمنٹس وی ݙیسو کہ کیڑھے دوست کیڑھی جاہ توں سݨدے ٻیٹھن۔ دوستو، اساں اپݨے پروگرام دا آغاز ہک شعر نال کرینے ہیں کہ بادشاہیں دے نال نہیں ٹردا، نیک ناویں دے نال نہیں ٹردا، میں بھراویں توں ڈھیر سوہݨا ہاں، میں بھراویں دے نال نہیں ٹردا۔ میں بھراویں توں ڈھیر سوہݨا ہاں، میں بھراویں دے نال نہیں ٹردا۔ میں قبیلے دا پہلا باغی ہاں، میں خداویں دے نال نہیں ٹردا۔ اڄ دے ایں افراتفری دے دور دے وچ، ایں معاشرے دے وچ ݙکھ دی ڳالھ اے ہے کہ محبت، خلوص ٻہوں گھٹ ہے، مخلص پن ٻہوں گھٹ ہے۔ کوئی وی دوست ہے، اپݨے دل دے وچ، اپݨے ذہن دے وچ، جیڑھا وی دوست میݙی اے ڳالھ سݨدا ٻیٹھے، او اے سوچے سہی کہ کیا آیا کہ اساں آہدے ہیں معاشرہ ݙو نمبر ہے، معاشرہ دھوکے باز ہے، معاشرہ ساݙے نال ہی بݨدے نا، میݙے نال معاشرہ بݨدے، نظر دے نال معاشرہ بݨدے، علی دے نال معاشرہ بݨدے، حسن دے نال معاشرہ بݨدے۔ مقصد اے ہے کہ سارے دوستیں دے نال ہک ہک کر کے معاشرہ بݨدے۔ جلے اساں خود غلط ہیں، معاشرے تے ساݙے نال او کݙوں ٹھیک ہوسی؟ جݙاں وی اساں کہیں دی ڳالھ کرینے ہیں، کہیں دی ڳالھ کرینے ہیں بھئی فلاں بندہ یعنی کہ دھوکے باز ہے، فلاں بندے نال مخلص کائنی، آیا کہ پہلے اساں اے تاں سوچوں کہ میں اوں ݙوجھے بندے دا آہدا ٻیٹھا ہاں کہ فلاں بندہ مخلص کائنی، کیا میں کہیں نال مخلص ہاں؟ پیارے دوستو، جݙاں اساں اپݨا دل صاف کر گھنسوں، اساݙے اپݨے اندر مخلص پن آ ویسی، تے ساکوں سارے دوست مخلص لڳسن، ساکوں معاشرہ وی مخلص لڳسی۔ تاں ایں ڳالھوں میں سارے دوستیں توں التماس کریساں کہ کہیں وی دوست دے بارے غلط خیالات، بغض نہیں رکھݨا چاہیدا۔ یار، زندگی عارضی ہے، کوئی پتہ کائنی زندگی دا، کہیں ویلے وی ختم تھی سڳدی ہے۔ ہݨ میں ڳالھ کریندا ٻیٹھاں، کیا پتہ میݙی اڳلی ڳالھ پوری تھیندی ہے نہیں تھیندی۔ تے میں میں دی سواری تے ٻہوں سوار تھیا وداں۔ میں اے شے ہاں، میں او شے ہاں، میں اے کر ݙیساں، میں او کر ݙیساں۔ لیکن میں اے تاں نہیں سوچا کہ میں اپݨی میں دے وچ تاں آندا پیاں تے ساہ تاں پرایا ہے۔ میکوں پتہ ہے، تہاکوں پتہ ہے جو اڳلا تہاݙا ساہ آسی یا کائنا آسی۔ تاں ایں توں بہتر ہے مخلص پن ہووݨا چاہیدے انسان دے وچ۔ کہیں دے خلاف، یعنی کہ ذہن دے وچ کہیں نال کوئی بغض نہیں رکھݨا چاہیدا، محبت ونڈݨی چاہیدی ہے۔ اور ݙوجھی ڳالھ اے ہے کہ جس وقت وی ݙینہہ گزردے، ساری ݙیہاڑ اپݨے کم کار، اپݨے حالات دے وچ اساں زندگی گزرینے ہیں۔ جیڑھے ویلے سمھݨ the time تھیندے، تاں میری دوستیں توں اے وی التماس ہے کہ جتنا کجھ کہیں تہاݙے کہیں نال کیتے، اگر تساں کہیں نال زیادتی کیتی ہے تاں اوندے کولوں معافی منگ کے ستے کرو۔ اگر تہاݙے نال کہیں کیتے تاں سمݨ ویلے تساں معاف کر کے ستے کرو۔ کوئی پتہ کائنی، ہو سڳدے سمدے پئے ہیں، سویرے اٹھوں نہ اٹھوں یا نہ اٹھوں۔ تاں خیر، ڳالھیں وی نال نال تھیندیاں رہ ویسن، چلدیاں رہ ویسن۔ تے بھئی نظر سئیں ہوݨی میرے نال ٻیٹھن تھئے۔ کل ہک دوست نواں شعر لکھے تاں او میرو بھیجے سی، لیکن اوندا جیڑھا قد وجود شاعری دا، ݙوجھے قد وجود دی ڳالھ وی نہیں کریندا پیا، جیڑھا اوندا شاعری دا قد وجود ہے، اے شعر اوندے کولوں ٻہوں اتے ہے۔ تاں میں جیڑھے ویلے دا شعر سݨے، سوچیندا وداں کہ کمال لکھے سی، کمال تخیل لکھے سی کہ میں روزے ودھاوݨ لئی ݙو بھراویں توں ݙو گراں دی روٹی منگی۔ میں روزے ودھاوݨ لئی ݙو بھراویں توں ݙو گراواں دی روٹی منگی۔ میں ݙو گراواں لئی ݙو بھراویں دے چہریں تے سو سو سوال ݙٹھن۔ یار، کمال تخیل ہے، کمال سوچ ہے اوندی۔ لیکن جیڑھے ویلے اوں شعر لکھن، شاید اندر اوں بندے دا ڳلیا ٻیٹھا ہئی۔ پتہ نہیں کیڑھے تخیل دے وچ۔ جوانیاں ماݨے، زندگی دراز ہووے میاں نظر فرید بودلہ سئیں ہوݨی۔ اے شعر نظر فرید بودلہ سئیں ہوݨی دا نواں انہیں تخیل کیتے، حالی تک انہیں منظر عام تے وی کونی آندا۔ شعریں دے لفظیں دے وچ کوئی گھٹ ودھ کر ڳیا ہواں تاں معافی چاہساں نظر فرید، کیونکہ میرے کول لکھیا ہویا تاں کائنی، میں تہاݙے کولوں رات سݨ کرہیں تے اے دوستیں نال شیئر کیتے، دل آہدا پیا ہئی۔ تاں یوٹیوب دے جتنا وی دوست ہن ایں وقت میکوں ݙیہدے ٻیٹھن، سرائیکی جھوک ٹی وی، شیئر لازمی کریسو پروگرام کوں، کیونکہ تہاݙے شیئر کرݨ نال تہاݙا کجھ نہیں ونڄݨا، ہک صرف ہتھ ہی ٹچ کرݨے تے ساݙے چینل دی گرو ودھ پوسی، لائیو، لائک، کمنٹس آ ویسن۔ تے جیڑھے دوست پروگرام سݨدے پئن، اپݨے کمنٹس دے وچ اپݨا ناں تے اپݨے جاہ دا وی ݙسیسن کہ دوست میݙے کتھوں تے کیڑھی جاہ تے پروگرام سݨدے پئن۔ جی، ایں وقت کافی عرصے دے بعد واٹس ایپ دے اتے، اپݨا یوٹیوب دے اتے لائیو آئے ہیں۔ تاں ایں وقت اجازتاں گھنساں، اللہ سوہݨے دے حوالے۔ چلو۔ کٹیندا ہی نہیں پیا۔ یار، پروگرام کرݨ دا مزہ۔